پیسے سے بڑی کوئی چیز نہیں، پیسے سے بڑی کوئی بات نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ 19 ربیع الثانی، 23 اکتوبر، 9 ہے اڄ کچے دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ۔ امید کرنا سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ کل میں کچے دی بجائے میرے خیال ہے اسوں آ ڳیاں۔ تہاݙی جرات کمال ہے، ہک ہک لفظ غور نال ݙیہدو، کوئی مسٹیک ہووے فوراً نشاندہی کریندو۔ ایندا میں شکریہ ادا ہی کر چکاں، ولا ہک دفعہ شکریہ ادا کرینداں تساں ساریاں دا۔ بہرحال اڄ دی ویڈیو تھوڑی جہی منفرد ہے، کیونکہ میں ایسے ٹاپکس دے اتے گفتگو کریندا کائنمی۔ لوگ کیا آہدن، تساں ویوز واسطے ایسے ٹاپکس کوں جیڑھا ہے نا ڈسکس کریندو، لیکن جیڑھی چیز معاشرے دے اتے امپیکٹ پئی سٹیندی ہووے، اثر انداز پئی تھیندی ہووے، اوندے اتے ڳالھ کرݨ ضروری بݨدا ہے۔ میں اچھے انداز اچ انشاءاللہ ایں ڳالھ کوں ڈسکس کریساں۔ ہک ٹک ٹاکر چھوہر ہے مناہل ملک، اوندی نازیبا ویڈیوز جیڑھے ہن او انٹرنیٹ تے ایں ویلے دھوم مچائی پن۔ ڳالھ کریسوں ایندے اتے۔ یقین کرو، سوشل میڈیا کوں ہک ایسا پلیٹ فارم بݨا ݙتے نے کہ ایندے اتے رہݨ، اپݨے آپ کوں معاشرے دے متعارف کراوݨ کہ اساں سوشل میڈیا دے بندے ہوں، لحاظ ہوندے، جھجھک تھیندی ہے، شرم ہوندے، کیونکہ ٻہوں سارے لوگ ایسے آ ڳئے جنہیں ایں فیلڈ کوں برباد کر کے رکھ ݙتے۔ حالانکہ ہک پلیٹ فارم ہے، ایندے اتوں اصلاح کر سڳدو، ایندے اتوں لوگوں کوں باخبر رکھ سڳدو، ایندے اتوں لوگوں کوں علم نالج ݙے سڳدو، لیکن ٻہوں سارے لوگ ٻہوں سارے غلط کم کرݨ پئے ڳئے، ہیں واسطے جیڑھا ہے نا جھجھک تھیندی ہے۔ اچھا، ݙوجھی مبارکباد ݙیوݨی ڈیرہ غازی خان دے لوکیں کوں۔ اڄ ریاست پاکستان کوں ݙوجھا چیف جسٹس ڈیرہ غازی خان نے ݙے ݙتے۔ جسٹس آصف سعید کھوسہ صاحب ڈیرہ غازی خان دے چیف جسٹس ہن، جیڑھے جسٹس یحییٰ آفریدی اڄ بݨین چیف جسٹس سپریم کورٹ دے، اے وی ڈیرہ غازی خان دے ہن۔ انسانیں دا تعلق علاقے دے نال، اوں علاقے دے واسطے آنر دی ڳالھ ہوندی ہے۔ باقی ساݙے صدر ہی بݨین، وزیر اعلیٰ ہی بݨین، گورنر ہی بݨین، فائدہ کوئی ڈیرے دا کائنی تھیا۔ لیکن جے جیڑھا جوان بݨ ونڄے، جتھاں ودا رہے، لکھیسی پڑھیسی ایہو کجھ کہ ڈیرہ غازی خان دا بندہ ہے۔ لہذا تساں ساریاں کوں مبارکباد ہووے۔ چینل کوں سبسکرائب نوے کیتی ٻیٹھے تے اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں شروع کرنا پیا اڄ دی ویڈیو۔ جیڑھے دوستیں میݙے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں دا میں ڈھیر سارا شکریہ ادا کرنا۔ ڳالھ ایویں ہے کہ اے لیک ویڈیو آوݨ، فوٹوز نشر کر ݙیوݨ، اے اخلاقی طور دے اتے میں ایکوں مناسب نہیں سمجھدا۔ اے پرائیویسی ہوندی ہے، گندے لوگ گندے کم کریندن، اس قسم دیاں ویڈیوز بݨا کے ݙیندن، اپݨی مرضی نال بݨدن، اپݨی رضا نال بݨدن، کوئی زورے دے اتے کہیں دی ننگی ویڈیو نہیں بݨا سڳدا۔ ولا اڄ کل اے سدھا سدھا ایہو آیا پئے کہ سئیں اے تے آرٹیفیشل انٹیلیجنس دے ذریعے ایڈٹ شدہ ویڈیو ہے، میݙی تے ہے ہی نہ، پھر ونڄݨے سدھا سدھا۔ اچھا، جیڑھا کجھ تھی ویندے، تھی ویندے، ولا اساں اڄ کل گناہ دے اتے نادم تھیوݨ بالکل چھوڑ ݙتے۔ اڳے بندے چھوٹی چھوٹی ڳالھیں دے اتے اصلوں اے تلا دل دے اتے چا گھندے ہن، مر ویندے ہن بیچارے۔ ہݨ او پہلو جیڑھے ہٹ ڳئے، ہݨ ٻہوں سارے لوگ دھو کریندن وچ کہ یار کیوں چھیڑی پئے، او انہاں دا ذاتی مسئلہ ہے، تساں کیوں ڳالھ کریندو؟ ہݨ بیچارے کوں مریسو یا بیچاری کوں مریسو؟ خیر، انہاں ویڈیو شیڈیو جیڑھے ہی آ ڳن، میں ذاتی طور تے اے سمجھینداں کہ اے لوگ خود کریندن سارا کجھ، کیونکہ ہک کم جیڑھا کیتا ونڄے نا، اوندا بینیفٹ ݙیکھو، او بینیفٹ آدمی چاہندا پئے۔ ہک آدمی کوئی غلطی کریندے، کوئی غلط کم کر ہی ٻہندے، نادانی اچ بھاویں جیویں، تے اوندا ری ایکشن they اتے منحصر تھیندے کہ اے آدمی کتنا سیریس آ ایں معاملے دے وچ جیڑھا تھئے۔ ہݨ نان سیریس لوگیں دے اساں ڳالھیں کروں، ایہا چھوہر جیڑھی مناہل ملک تساں ݙیہدے پیو، چھوہر ماشاءاللہ سوہݨی ہے، علیزہ سحر آلی کار۔ ایں 2020 دے وچ انہاں گندیاں فوٹوز جیڑھے ہن او لیک تھیاں ہن۔ ایں ویڈیو ہی بݨائی ہئی، گولیاں چاتی ٻیٹھی ہئی، ولا تھوڑی دیر دے بعد لوٹ پوٹ تھیندی پئی، میں گولیاں کھا گھدن تے میں خودکشی پئی کریندی ہاں۔ ولا مجاہد آ ڳئے ہن میدان دے وچ کہ سئیں ݙیکھو مار گھتے وے نا اوکوں، ایہے ڳالھیں کر کر، ایہے ویڈیوز بݨا بݨا، او شودی دی جان گھن گھدی وے۔ اچھا، تھیوݨا ہݨ ہی کجھ کائنی۔ میں ایف آئی اے اچ ویندی پئی ہاں، میں شکایت کریساں، جئیں اے کیتے اوکوں قانون دے کٹہرے اچ، کجھ کائنی تھیوݨا۔ تھیوݨا اے ہے کہ اوندے ویوز، اوندے سبسکرائبر ودھ ویسن۔ اوندا آمدن ہے جیڑھی سوشل میڈیا دے تھرو، او دگنی تگنی تھی ویسی۔ میں اوندا تہاکوں ثبوت ݙینداں۔ علیزہ سحر، میں ہوں ویلے ایندا چینل ݙٹھا، اوں ویلے ایندے چینل دا ناں علیزہ سحر، ہݨ تساں ݙیہدے پیو علیزہ سحر بلبل پنجاب بݨ ڳئی ہے۔ اے کم کرݨ دے بعد، اپݨا جسم ݙکھالݨ دے بعد بلبل پنجاب بݨ ڳئی ہے۔ اے تساں ݙیہدے ٻیٹھو، جون 2017 دے وچ اے یوٹیوب دے اتے آئی ہئی۔ تے ایں 6 سال یعنی 23 تک حاصل کیتے ہن 1 ملین سبسکرائبر، یعنی 10 لکھ۔ پچھے ہی اپݨی ویڈیو ریلیز کیتی ہے، کہیں دے نال ویڈیو بݨوائی اس، ولا او ویڈیو سوشل میڈیا دے اتے ہی ہے، گندی ویڈیو ہے۔ اچھا، او ویڈیو جو آئی ہے، علیزہ سحر، علیزہ سحر تھی ڳئی ہے۔ ہک ادھ ویڈیو دے وچ رنی ہے، میں کارروائی کریساں، میں اوبا کریساں، میں اوبا کریساں، لیکن تساں اڄ ونڄ کے ہیندے چینل دے اتے ݙیکھ سڳدو، اپݨا دھڑلے نال کم پئی کریندی ہے، بجائے ایندے کہ معاشرہ اینکوں اگنور کرے ہا۔ پیو ماء اینکوں گھوٹ گھن کریں تے پرنا ݙتے۔ ہݨ ماشاءاللہ ݙو کنوں ترائے تھیوݨ والے ہن، ترقی تھی ڳئی ہے۔ اور 6 سالیں دے وچ 10 لکھ سبسکرائبر ہن۔ اے کم جلے کیتے سی، ہک سال کنوں گھٹ عرصے دے وچ ٻیا ملین پورا تھیوݨ والا ہے، 9.5 لکھ سبسکرائبر ہݨ تھی ڳئے ہن۔ ہݨ میکوں آپ ݙساؤ، فائدہ تھیا یا نقصان تھیا؟ او اپݨے گناہ دے اتے چونکہ شرمندہ تھئی ہے۔ اوں غیرت کنے دنیا کیا چھوڑنی ہے، او یوٹیوب نہیں چھوڑ سڳی۔ او اوں پئے کوں ڳلکڑیاں پیندی کھڑی ہے یوٹیوب دے اتے۔ ہݨ اے جیڑھی بی بی دیاں ویڈیوز لیک تھیاں پن، ایندے 8.8 ملین فالوور ہن، یعنی 88 لکھ لوگ جیڑھے انہیں کوں فالو کریندن۔ اچھا، ولا اے شیئر گھندن ٹک ٹاک دے اتے، اے ڈائمنڈ گھندے ٻیٹھے ہوندن، اے ٻیا انعام آندا پئے، اے ٻیا انعام آندا پئے، پرلے ایویں تاں نہیں ٻیٹھے ݙیندے ہوندے۔ لکھ، 1.25 لکھ یا 1.5 لکھ دا شیئر ہے اگر ہک، تاں ایویں مفتا ݙیندے ٻیٹھے ہوندن۔ کوئی نہ کوئی معاوضہ ہوندے، اوندا معاوضہ ایہو ہوندے جیڑھا ہݨ اڄ لوگیں دے سامݨے وے۔ ہݨ اے مائی کوں ݙیکھو، اے آہدی کیا ٻیٹھی ہے۔ السلام علیکم ایوری ون، میں مناہل ملک آج آپ لوگوں سے مخاطب ہوں۔ آج میری کچھ ویڈیوز، نازیبا ویڈیوز آپ لوگوں کے سامنے آئی ہوں گی جو کہ ایڈٹ کی ہوئی اور فیک ہیں، اور یہ جس نے بھی کی ہیں اس کے خلاف میں نے ایف آئی اے میں کمپلین کر دی ہے اور وہ جلد ایف آئی اے کی گرفت میں ہوگا۔ میری فیملی اور میں بہت زیادہ ڈپریشن کا شکار ہیں اور ہمیں پتہ ہے کہ ہمارے پہ بھی کیا گزر رہی ہے۔ میں یہی چاہتی ہوں کہ آپ لوگ جس طرح مجھے سپورٹ کرتے آئے ہیں، اسی طرح مجھے اب بھی سپورٹ کریں۔ اے آہدی ٻیٹھی ہے، جیویں میکوں اڳیں سپورٹ کریندے ہاوے، شاباش، غیرت دا مظاہرہ کرو، ولا میکوں اونویں دا اونویں سپورٹ کیتی آؤ، بلکہ اوں کنے زیادہ کیتی آؤ۔ یعنی اے جیڑھا کم تھی ڳئے، نہ ایندے تے میں شرمندہ ہاں، نہ تساں شرمندہ تھیوو۔ آؤ تاں ولا میکوں جیڑھا ہے سپورٹ کرݨ شروع کر ݙیو۔ جبکہ ہݨ میں معاشرے دے ݙوجھے پہلو کوں ڈسکس، ساݙا ہک یار ہے ملک حمید، چلتا پھرتا گڈولا دے ناں دے نال چینل چلائی کھڑا ہے۔ کل میں اوندی ویڈیو ݙٹھی ہے، میں دل برداشتہ تھی ڳیا ہوں کہ اے میری آخری ویڈیو ہے۔ اللہ حافظ تے الوداع دوستو۔ پریشانی تھئی ہے، میں او ویڈیو کوں سݨیا میں، او کیا آہدا ٻیٹھے، تساں آپ سݨ گھنو۔ ہݨ جیڑھا بندہ میݙی ویڈیو چیندا ہے، صرف افسوس اس ڳالھ دا لڳا ہے کہ جیڑھلے اوندی ٹک ٹاک اکاؤنٹ دے اتے میݙی ویڈیو سامݨے آئین، میں جیڑھے انہاں کوں ݙٹھا ہے، انہاں دے جیڑھے کمنٹس پڑھن نا، انہاں کمنٹس دے اتے میکوں بڑا افسوس لڳا ہے۔ اس واسطے میں سوچا ہے کہ میں اس سلسلے کوں اتھائیں بند کراں چا۔ حمید صاحب، میں ایں ڳالھ دے اتے تبصرہ بعد وچ کریساں، پہلے تہاکوں ریکویسٹ کراں کہ تساں بالکل یوٹیوب چینل نہیں چھوڑنا، تساں اپݨا کم جاری رکھو، اصلاح دا کم ہے۔ میں تہاکوں کمنٹ وچ ہی آکھیا کہ مجاہد اتنا کمزور دل نہیں ہوندے، لڑنا پوندے۔ تہاݙا ضمیر مطمئن ہے نا کہ تساں ٹھیک ہو۔ غلط کون ہے؟ اوہے لوگ جیڑھے آ کے غلط الیندن تہاکوں۔ تساں جیڑھا مشن گھن کے معاشرے کوں ٹھیک کرݨ والا چلدے پئے ہو، چلدے رہ ونڄو۔ میں گارنٹی نال آہداں، غلط انہاں لوگیں کوں آکھیا ویسی جیڑھے ہک اصلاح کرݨ والے بندے کوں غلط آکھسن۔ تساں دل برداشتہ بالکل ہی نہیں تھیوݨا، تساں اپݨا کم جاری رکھو۔ ٻی ڳالھ اے، اے ݙوجھا پہلو معاشرے دا ݙٹھے وے، کجھ لوگ ننگے تھی کرائیں وی ایں فیلڈ کوں چھوڑݨ کیتے تیار کائنی، ایں کھٹی کوں حرام نہیں سمجھیندے۔ کجھ لوگ صرف برا کمنٹ تھیوݨ دے اتے، دل دے اتے اتنی گھن گھندن، مرد تھی کرائیں او آہدن اساں ایں فیلڈ کوں چھوڑیندے پیوں۔ سوچݨ اور سمجھݨ دی ضرورت ہے۔ میں دعا منگداں اللہ تبارک و تعالیٰ دی ذات کنے، اللہ ہر کہیں دے شرم حیا کوں سلامت رکھے، کہیں دے عیب جیڑھے ہن نا، او دنیا دے سامݨے نہ آون۔ اللہ ساکوں صراط مستقیم تے چلاوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ول ملسوں کل ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔